کہ دنیا ہوں کامیاب بباں، آخرتا ہوں کامیاب بباں۔ واسطے ایمان شر ببی، نماز ہوں تیگا شر بکناں، اخلاق۔ آئی ٹریننگ مقصد و مطلب انت کہ اسکول مینجمنٹ اور السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی سوری شما اجبار مگندات ئے۔ نیلیں آسمان جمر میگ شما سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، من روگانو کیمرہ ءَ حاجی ءِ حوالہ کنگانو۔ حاجی زی 8 روچ ءَ یک ٹریننگ استیں، آ ٹریننگ ءَ را کیپچر کن شما دیما کاری۔ شما تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ چہ داستانے کہ چینل ءَ واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، اے پوریں ولاگ ءَ بچاری تا آخری ءَ لائک بکن، سبسکرائب بکن، کمنٹس بجنتے کہ مارا کواں دمگا چارگانے اور مئے ولاگ آئی ءَ را چون وڑ لگگانا۔ کواں آئی صلاح مشورہ تجویز مئے واسطہ بلائیں کمک و دلبڈیاں۔ بیار ونے حاجی ءِ نیمگا۔ اوکے۔ شیشہ مگہ پوٹو مکشی۔ پوٹو مکشی رندا۔ موٹو لکھت۔ ہاں سر۔ ڈپارٹمنٹ ایز اے ہیڈ ماسٹر بوتا، منی واسطہ بازیں چیلنجز بوتگ۔ آ چیلنجز اے وڑ بوتگ کہ درمیان ءَ یک کسانیں فیلڈے بوتگ، 1949 ءَ اولی بلیدہ اسکول، ہائی اسکول بلڈ بلیدہ۔ منی کلاسٹر توکا 26 بلڈنگ اسکول موجود آ، ہیڈ موجود آ۔ تو منی اولی وژن ہمے بوتگ کہ اسکول ءَ چے وڑا ہرچی کہ آئی توکا کمی بیشی استیں، چے وڑا ایشی مینٹین کنگی، کمی چے وڑا پورا کنگی۔ 3,80,000 سرکاری بڑ۔ دومی ایشی کہ پیپسی ءَ بار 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 برتا، ما یک چوشتا کم از کم شما کم از کم لکھا برگن بار سرکاری کو کنگا ہے۔ آدمی اسکول است مسلم کم پورے محنت آواز تکلیف نہ دیے، آ پانچ پروگرام اٹینڈ کرا۔ گڑا ایشاں آخر فیصلہ کتا کہ ما شما دار کمپیوٹر دیاں، یک کسانیں لیب بنائیناں اور الحمدللہ اولا مارا ٹیچر نہ بوتا، نوکیں کہ انو ٹیچر داتا کٹ پارا، آ لیب فنکشن کرنا ہے، چلنا ہے۔ اچھا، چیشی ءَ چہ علاوہ یک ٹیچر ءِ کمی شارٹیج بوتا، انو مارا چار پنچ مردم داتا، ہمیں ٹیچر شارٹیج بوت، یعنی پورے۔ باقی آ ویژن ءَ کہ من لوٹی، من گوشی منی اسکول ٹاپ ءَ لوٹی، منی یہ یک وقتی بوتا کہ سیکورٹی نہ معاف منی کرا پورا مکران ڈویژن ءِ توکا سیمی نمبر ءَ اسٹوڈنٹ اتکا سیکورٹی توکا۔ دگہ یک رندے غفور صاحب ءَ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رفیق احمد، head master government boys higher secondary school خیر آباد چربک۔ ما 8 روزہ ہیڈ ماسٹر ٹریننگ کنگا ہاں۔ آئی ٹریننگ مقصد و مطلب انت کہ اسکول مینجمنٹ اور لیڈرشپ چے وڑا چلائنا اور اسکول توکا چے وڑا کہ ہستیں اکیڈمک مینجمنٹ و سپروائزری چے وڑا کنا۔ ایشیا ای 8 روچ ٹریننگ توکا ما، یعنی سی پی ڈی نیمگا چی انچیں چیز سکے کہ ایشی توکا مارا اسکولان توکا امپلیمنٹ کنگ واسطہ as a leader of management, as a head master کہ رول ادا کنگ بی، ایشی باز فائدہ رسے اور ما کہ ہستیں باز فائدہ چست کو۔ ایشی انشاءاللہ ما رواں تی اسکولاں اور اے ہرچی کہ ما اے ٹاپک ونتگاں، اے کہ ہستیں ما اکیڈمک سپروائزری اور مینجمنٹ سرا اور ہیڈ ماسٹر جو رول ہے، آئی ما وتی اسکول امپلیمنٹ کنا۔ مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من نذیر احمد، head master government boys high school آسیا آباد۔ ما اتکگیں ماڈل ہائی اسکول تربت ٹریننگ ءَ۔ ہیڈ ایز اے ایڈمنسٹریٹو منیجر۔ اے ٹریننگ ءَ کہ اسکولاں ہستیں چون شر بکنیں، اسکول مئے شر بباں، و مئے اسکولانی توکا سجیں انتظام شر ببی، گونڈو سہولت بباں، گونڈوانی ہستیں شری سرا تربیت ببی، دین دنیا کامیاب بباں، دنیا و آخرتاں کامیاب بباں، اچھی تربیتے ببی کہ دنیا ہوں کامیاب بباں، آخرتا ہوں کامیاب بباں۔ و ہستیں ایمان شر ببی، نماز ہم تیگا شر بکناں، اخلاق شر بکناں، و گونڈو سہولت بباں، سردیں آپش برسی۔ و ہستیں اسکول انفراسٹرکچر شر ببی، گند و کچرا مبی۔ و سجیں واش روم سہولت، آپ سہولت، فریج سہولت، و بور و واٹر سپلائی و ہرچی آپ شر صافیں آپ سہولت ببی۔ و کتاب و ہستیں کاپی و کتاب شری سرا برسی۔ و اسکول ءَ ہستیں درستیں سسٹم برابر ببی، گونڈو ءِ اخلاق سرا اثر اشانی کپی کہ انفراسٹرکچری گندہ ببی، اسکول کمرانی پشت کچرا بکپاں، اے سجیں ہمیں کمرانی پشت چکرت مکاں۔ و صاف ستھرائیں ماحول اسکول ءَ بیدم ہیڈ ٹیچر، ہیڈ ماسٹر، وتی اسٹاف ءَ و سپروائزری نظام ببی، ہر کلاس ءَ یک ہستیں بروتی یا مردمے اکیڈمک سپروائزر بکن، آ کلاساں چیک بکن کہ وانینگ ٹیچر چون وانینی، ٹیچر وانینگ اسٹائل شر ہے نا۔ اے ہستیں درستیں چیز ٹیچر ہستیں یکے دو باں یکے بی، اے ہستیں ایز اے اکیڈمک سپروائزر اے چیک بکن کلاساں، ہوم ورک دان نہ دان۔ و 3 ماہی، 6 ماہی ٹیسٹ بباں اسکولاں، و سلیبس و ٹائم ٹیبل اسکولاں درنجگ بباں۔ درستیں سسٹم برابر ببی تاکہ مئے اسکول شر بباں، تربیت ذریعہ بباں، گونڈو مئے شریں ڈاکٹر، شریں انجینئر، شریں وکیل، جج، پائلٹ بباں و دینداروں بباں۔ و دینوں ببی کہ ما مسلمان ہیں، الحمدللہ۔ ما ہستے مسلمان ہیں، ما اللہ پاک سرا مارا بھروسہ ہیں کہ اللہ خالق ہیں، خالق ہما ہچ نہیں بنائیں۔ سجیں سائنسدان اور میں سنگل کوئی بنائیت نہ کنا، تشکے آک بنائیت نہ کنا، تشکے ریک، اے درچکی تاکے یا ناکنے، اے روچ استار ماہ نام بندگ نہ باں، استار سائنسدانانی گوما اے روچ چارگ نہ بی۔ اے اللہ پاک ءَ بنائیت، اللہ ایشانی خالق ہیں، و ہر چیز تو بگو وسرا بنتا، اے موبائل وسرا بنتا، اے گاڑی وسرا بنتا، کس باور نہ کن۔ اللہ تعالی خالق ہیں، اللہ مارا وتی خلیفہ کتا، تخلیقی صلاحیت داتا، چمے واسطہ ما چیز بنائیت کنے، چیزاں چی چیز بنائیت کنے۔ او ما ہستیں خالق خلیفہ ہیں، مالک خلیفہ ہیں، مارا روچ استاران نظام اللہ چلائینگا ہیں، اے دریا و زمین نظام اللہ چلائینگا ہیں، اے مئے گوما چلائینگ نہ با، بلے مارا اسکولان نظام، دفتران نظام، ہیلتھ، پبلک ہیلتھ، ایڈمنسٹریشن، ڈی سی، کمشنر، او اے سجے نظام، فوج ایجنسی داتگاں تاکہ اللہ تعالی حکم، نبی علیہ السلام طریقہ زندگ ببن دنیا توکا۔ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف و تنہون عن المنکر و تؤمنون باللہ۔ مارا اللہ تعالی وتی خلیفہ کتا، و انی جاعل فی الارض خلیفہ بنائینگ ٹیم با مارا گوشتگی۔ پدا کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف و تنہون عن المنکر و تؤمنون باللہ۔ اے مارا ہستیں ختم نبوت برکتا پورے امت نائب نبی کتا۔ مارا برائیں اللہ پاکا حیثیت داتا۔ سورہ یاسین شریف چہ پیسر سورہ فاطر شاید آئی توکا ثم اورثنا الکتاب مشور قرآن وارث کتا۔ اے بلائیں اللہ پاک مارا نسبت داتگاں، ڈاکٹرے بی، انجینئرے بی، ٹیچرے بی، ہرچی بی، درستاں چہ پیسر ما مسلمان ہیں، اللہ پاک بندہ ہیں، نبی امتی ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم کافرانی واسطہ پریشان بیتا۔ یہودی مرتا، واجہ گریتا۔ ما صحابہ گوشتا، واجہ یہودی گوشی، گڑا بلے من نبوت ہمے واسطہ راستا کہ جہنما مروتیں۔ جہنما مروتیں یہودی۔ ما شما درو، حضور علیہ السلام مئے لیڈر و مستریں ٹیچر حضور علیہ السلام بیتا۔ مئے لیڈر ایں، مئے ہستیں استاد، معلم، گوشی من کت راہ، اللہ راہ داتا، معلم کتا راہ داتا۔ تو ما شما نبی صلی اللہ علیہ وسلم زندگی ہر بسکیں، وتی گونڈواں بسکاریں۔ ہر جنین مردین اسکول درو شر بباں و دین و دنیا کامیابی ذریعہ بباں۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ و قنا عذاب النار۔ یہ ہر مسلمان بلکہ ہر انسان برسی، ہر انسان نیت مردم بکن، سجن دنیا انسان اللہ دوئیں جہان کامیاب بکن۔ جزاک اللہ خیر، مہربانی۔